جی السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پیو پروگرام ڳالھ مہاڑ۔ اور اڄ دے ساݙے پروگرام دے وچ جناب موجود ہن ساݙے نال جیڑھے مہمان ہن جنہاں نال اساں کریسوں ڳالھ مہاڑ، او ہن محمد جاوید اقبال، اسسٹنٹ ڈائریکٹر پاکستان بیت المال راجن پور، تے آؤ کریندے ہیں انہاں نال ڳالھ۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، شکریہ۔ کیا حال ہے؟ جو تساں، الحمدللہ بالکل ٹھیک ٹھاک۔ جی ماشاءاللہ، تساں اتھاں جیڑھا نا اسسٹنٹ ڈائریکٹر ہو بیت المال راجن پور تے، تے ساݙی جیڑھا نا عوام کوں ݙسیسو کہ ہک تاں ہوندے زکوٰۃ تے ہک ہوندے بیت المال، ایندے وچ کیا ڈفرنس ہے؟ او اے ہے زکوٰۃ جیڑھی ہے مخصوص اسیݙے فقہی اعتبار نال صرف سنی مسلمان ہن جیڑھے، انہاں دے وچ تقسیم تھیندی ہے تے انہاں توں ہی کلیکٹ تھیندی ہے۔ بیت المال گورنمنٹ باقاعدہ اپݨے ٹیکسز وچوں حصہ کڈھ تے ݙیندے۔ ایندے وچ کہیں قسم دی مسلک، فقہ یا مذہب دی تقسیم کائنی۔ تمام مذاہب دے لوگ، تمام فقہ دے لوگ اتھوں مستفید تھی سڳدے ہن۔ ٹھیک ہے۔ اچھا جاوید صاحب، سب کوں ݙسیسو کہ بیت المال جیڑھا ہے، ہیں وقت کیڑھے کیڑھے پروجیکٹ ہوندے چلدے پئے؟ جی اساں الحمدللہ اوویں تے پاکستان بیت المال ڈھیر سارے پروجیکٹ چلائی پئے، جیں دے وچ انفرادی مالی امداد دیاں سکیماں ہن، ایویں ہی پاکستان بیت المال چائلڈ سپورٹ پروگرام چلائی پئے، وومن امپاورمنٹ سینٹرز چلائی پئے، سیم چائلڈ لیبر اسکول چلائی پئے، گریٹ ہوم ہے پاکستان سویٹ ہوم چلائی پئے۔ راجن پور دے وچ اساں کنے کجھ پروجیکٹ لانچ تھیندے پئن، جیڑھے پہلے چلدے پئن، اوندے وچ مالی امداد دیاں، انفرادی مالی امداد دیاں سکیماں ہن، او چلائی پیوں اساں۔ پاکستان بیت المال دے وچ راجن پور وچ چائلڈ لیبر اسکول چلدا پئے، اسیݙا وومن امپاورمنٹ سینٹر چلدا پئے، تے نال ہی چائلڈ سپورٹ پروگرام اساں چلائی پیوں۔ اچھا، تساں جیویں ݙسائے سویٹ ہوم دے حوالے نال تھوڑا جیہا ناظرین کوں ݙسیسو۔ جی، پاکستان سویٹ ہوم اسیݙا پچھلی گورنمنٹ جیڑھی ہے اوں دور دے وچ شروع کیتا، اسیݙے سابق ایم ڈی زمرد خان صاحب دی کوشش نال۔ اوں ویلے یعنی کہ پیپلز پارٹی دے دور؟ پاکستان پیپلز پارٹی دے دور نال۔ اتھاں جیڑھے یتیم ٻال 4 توں 6 سال آلے بے سہارا ہن، انہاں کوں کوئی اون کرݨ آلا کائنا، انہاں کوں گھن کرئیں ہک چنڳے سینٹر بݨائے، انہاں کوں پاکستان بیت المال نے اپݨی سپرویژن دے وچ رکھ تے انہاں دی خوراک، رہائش، تعلیم دی ذمہ داریاں چاتیاں۔ انہاں ٻالاں کوں گریجویشن تک پڑھاوݨ دی ذمہ داری پاکستان بیت المال نے چاتی۔ الحمدللہ اڄ اسیݙے ٻال اتھاں ڈھیر اڳی تے ڳئے کھڑن، وݙے وݙے ٻال تھی ڳئے ہن، ڈھیر ڳئے کھڑن۔ ہیں ویلے پاکستان دے وچ اسیݙا کوئی 40 سینٹر ہے جتھاں 100 100 ٻال تقریباً ہے، تے مزید ہݨ سینٹر ودھدے ویندے۔ ہݨ موجودہ ایم ڈی صاحب عون عباس صاحب دی کوشش ہے جو ہر ضلع وچ کم از کم ہک سینٹر ایہو جیہا اساں بݨاؤں۔ اچھا، اے پاکستان گریٹ ہوم؟ پاکستان گریٹ ہوم 60 سال توں اتے آلے جیڑھے بزرگ شہری ہن، جیڑھے کوں کہیں وجہ توں رہائش نہ ہئی، گھر اچ اولاد صحیح کیئر نہ پئی کریندی ہئی، انہیں کوں رہائش اساں ݙتی ہے۔ یعنی کہ اولڈ ہوم توں گریٹ ہوم اساں؟ یا اساں اولڈ ہوم ذرا انسلٹنگ لفظ آ ویندے۔ ٹھیک ہے۔ تے اساں اوکوں گریٹ ہوم دا لفظ ݙتے، کیوں جو اوہی تاں اسیݙے بزرگ ہن۔ انہیں دے ناں کوں اساں ہیں واسطے گریٹ ہوم دا اے کیتے، تاکہ انہاں کوں اے محسوس نہ تھیوے جو اسیکوں وی انگریزیں آلی کار اولڈ ہوم دے وچ یا ہیں دے وچ انیندے پئے۔ اچھا، پاکستان دے وچ تاں اے کلچر کائنی، کیونکہ اتھاں دا بزرگ دا ٻہوں احترام ہے نا، کہ جیویں جیویں بزرگ تھیندے ویندے نا والدین، تے انہیں دی یا تو اہمیت ودھ ویندی، انہیں دی عزت وچ مزید اضافہ تھی ویندے۔ کیا اتھاں پاکستان وچ گریٹ ہوم سمجھدے ہاوے کہ اتھیں ساݙے جیڑھی پاکستانی اسلامی کلچر ہے اور ساݙا جیڑھا برادری ازم کلچر ہے، اوندے وچ ضرورت ہے کیا؟ بالکل، او اے ہے جو وݙے شہریں دے وچ کجھ اساں ݙٹھے ہن، لوگ جیڑھے ہن نا، او گھر توں تنگ ہن، اولاد انہاں کوں پراپر کیئر نہ پئی کریندی ہے، انہاں دے چھوٹے چھوٹے جیڑھے مسائل ہن، انہاں کوں وی اگنور کر ݙتا ویندا ہا۔ اساں انہاں لوگاں کوں پراپر رہائش، خوراک، علاج، اوں توں بعد انہاں کوں چنڳی کمپنی، او ݙیندوں، اخبار انہاں کنے ہوندے پیا، انہاں the company واسطے کھیݙݨ دے سامان، کیرم بورڈ وغیرہ یا جو جو چیزاں او ایکٹیویٹیز کر سڳدن، او تمام اساں اتھاں گریٹ ہوم دے وچ رکھیاں ہوئیاں۔ ٹھیک ہے۔ ہݨ لیٹسٹ تہاݙے کیڑھے پروجیکٹ ہن؟ اساں کنے انفرادی مالی سکیم، امداد دیاں سکیماں ہن، اوندے وچ علاج معالجہ ہے۔ تساں ݙٹھا ہوسے، اسیݙا معاشرہ انتہائی غریب معاشرہ، جتھاں علاج واسطے لوگ ٻہوں اوکھے تھئے ودے ہوندن۔ پاکستان بیت المال ہر چنڳے سرکاری ہسپتال دے وچ اتھوں دا تخمینہ لوا تے 10 لکھ دے اندر اندر اگر کہیں لوگ، غریب آدمی دا علاج ممکن ہے، کینسر ہے، ہارٹ ہے یا کوئی وݙی، اللہ نہ کرے، کوئی ایہو جی موذی مرض ہے، اساں اوندا علاج، اوں ہسپتال کوں پیسے ݙے ݙینوں۔ او ہسپتال ہے جیڑھی اوں آدمی دا علاج شروع کر ݙیندی ہے۔ اساں تھوڑی جی ایویں ہک مہینے دا اندر اندر پراسس مکمل کر گھنوں۔ پراسس کتھوں شروع تھیسی؟ او اے ہے، پہلے علاج معالجہ انہاں دا واسطے ایسٹیمیٹ بݨسی، ہسپتال بݨوا تے ݙیسے۔ او درخواست میکوں ݙیون ڈسٹرکٹ آفس وچ، ٹھیک ہے، صوبائی دفتر ݙیون۔ اسیݙا، تہاکوں میں اے وی ہک چنڳی خبر ݙیساں جو جنوبی پنجاب واسطے ملتان وچ وی اسیݙا صوبائی دفتر ہݨ کم کریندا پئے۔ تے اتھاں ݙیون یا اسلام آباد ہیڈ آفس وچ ݙیون۔ او درخواست جتھیں ویسی، پراسس اوں ویلے شروع تھی ویسے۔ اگر صوبائی دفتر یا ہیڈ آفس ویسی تاں او میں کنے اوں بندے the financial position پچھݨ واسطے، اوندے استحقاق پچھݨ کیتے میں کنے رپورٹ گھنسن۔ میں موقع تے ونڄ تے اوں بندے دے استحقاق دی رپورٹ ݙیساں، اتھاں پچھ ڳچھ کر تے اپݨی ویریفیکیشن کر تے رپورٹ ݙیساں۔ جوں ہی میری رپورٹ ویسی، ود ان اے ڈیز اوندا چیک متعلقہ ہسپتال کنے پہنچ ویسے۔ جی ناظرین، محمد جاوید اقبال، اسسٹنٹ ڈائریکٹر پاکستان بیت المال راجن پور دیاں تساں ڳالھیں سݨدے پئے ہوسو۔ یقیناً بیت المال دے حوالے نال تہاکوں بریفنگ ملی ہوسی، ڈھیر ساری معلومات ملی ہوسن کہ بیت المال ہے کیا اور اے کیڑھے کیڑھے طریقے نال اے جیڑھا نا فلاحی ادارہ جیڑھا ہے او عوام دی خدمت کریندا پئے۔ یقیناً تساں مستفید تھئے ہوسو اور انشاءاللہ تساں جاوید بھائی کوں جیڑھا نا اتھاں راجن پور بیت المال آفس، پوسٹ گریجویٹ کالج دے نال جیڑھا ہے انہاں دا دفتر ہے، اتھاں تساں آ سڳدو اور اپݨے جیڑھی وی تہاݙی مسائل ہن یا جیڑھی معلومات تساں گھنݨی ہے، اتھاں آ تے تساں او حاصل کر سڳدو۔ ہیندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی نے وفا کیتی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔ شکریہ۔